በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። በመጀመሪያ ሰላም ናይ ቅዱስ እግዚአብሔር አምላኽና ምስ ኩላትኩም ይኹን ኣብ ሙሉእ ዓለም ኮይንኩም ነዚ ሓበሬታ እዚ ትሰምዑ ዘለኹም ወገናተይ ከመይ ቀኒኹም ከመይ ኣለኹም? ኣነ እግዚአብሔር ይመስገን ብጣዕሚ ጽቡቕ ኣለኹ። ንስኻትኩም ድማ ኣብ ዘለኹሞ ሰላም ክትህልው ይምነ። حرّي مبار كم فؤاد إخبار أملاخ كم تي تمال مشت زقات أركوهم مخنيات نلوم عالتي بتعمي أجد داس زخونة حبرتها نعنا نبرخت خون النازخ إل نحلنا ناون كعرف النازخ إل أجد داس زخونة حبرت حيزين أباخاتكم متألخو سلزي تحبرتها بتعمل كلاتنا زملكت سلزخونة بفلاي دما نعنا نورتودوكساويان تجارو يحوات كمخاء إيرتراويان يحوات زملكت بحث الشادما سبن زخوني كم سبن زحسب كال امنت زولو سبون أبزو قدايزي بزعبازي كحسبن بزعبازي وردوهم زولو نزموبتات عمز عقب كبلونون سبعون نتزحاتت قدايو بزيادة جن كم امنت درجة عند حرد عرينيخا نعنا نتوم إيرتراويان كوينا أب أرثوذكساوي توحدو كومهن نتجاري حوات زملكاتي كخون سلذي كلاتهم متان مسانا نزح حبريتازك سمعون قبؤهم دما كفتسمون كلاتكم زوم تعاتو زلخم حوات ناب كلو كبتسح شركة قبرو حدرا كبلكم يدلي قرب سبات مسوسخو بغتتان ابتي ملእኽትና ኢሎም ዓልተይ ካኣትየ ክሳብ ሽዑግን ሓንቲ መዝሙር ንእሽተይ ክኸፍቴ ብድሕሪኡ ቁሩብ ሰባት ምስ መፁ በቐጥታ ናብቲ ዘምፃኣኒ ሓበሬታ ካኣትየ ማለት እዩ። أنا كلاتكم نابكالوت سوات كبتسه بحساب حبريتا خلصن نعمتان شر قبرو كبرات حوات نابكالوت سوات كبتسه متان كلاتهم سانكسم هو ببؤم كاكي قبرو متان كلاتكم شر قبرو شر مقبار ولا حنتي سقم زلوي كونن زغوني كالق حما زيربان زارو بنقري يلن بزعبا قبل على عبوتاتنا قدماويان زورد زلو شقر المكران يكن الزرارب
حراي بدقامة سلامنا إجزابير عملاخ مسكولاتكم يكون كبرات وقناتي اسمع عند حرد الله وينو زخونا ملكة قبر ليمون ابتزمت عن حساب كاتو دمتي سمع عند حرد الله وينو زخونا كابزوم آتيكم زلهم سبات ملكة قبر لي كامو دما كلاتكم نابكالو اتسبات شركة قبروا حدراكم لكم دالي مخنياتو از قداي كلاتنا سلا زخونا مالتي أسكات زدم سناتي سمع عند حد الله وينو كابزوم آتيكم تسمعون دلهم يحوات زخونا ملكة قبروا لي أوكي يغني اللي لوام حفتي لوام بسرات اسمع علىكم مالتيو يغني اللي كلاتكم كبرات حواتي حراي كم فارق زابير أملاخ لو معلتي نحتصر زبالة دقائق مساخم كهلو تمال مشت صحفكو نيرو سئل غير لطيفه بزعبا ابوال دباز ركبو قداماويان ابوتات تغارو كمون سوسنو ايرتراويان كابتي 4 معسكرات نابوال دبا كيدوم زمننو ابوتات ابل عليهم زورد زلو قفعن زورد زلو مكران زورد زلو سدتن بزعبازي زتتصاري حبريتا سلازلني ز حبريتا زناباخاتكم كقروبه بدحري دما نحنا كم سبات متن كم اورثودكساويان متن بفلاي دما زوم بإثيوبيا غيرنا بتግራይ غيرنا نابزي دغمصينا زلنا سبات بزوم ابوتات زيوم بعلنا ينخون ويون يحواتنا زي تتقمه سب يلن سلازي بزعوا زوم ابوتات زيوم حاسبنا نحناون كمتي ابصقمنا نابشغرنان ابوتات كوينوم كابتا زلاتهم بتيت زعابه صلوت بخال دما او اب نخدلو زنبرنا ساعات بخمه يقباب لا يقبلونا نيرم كلاتنا نفولط حقيو سلازي نحنا ابزي مدري ابزي ناص ازغونا اير اندارخبنا برهان اندارانا ابدس بلنا اندادقسنا انداتسانان زوم ابوتات زيوم ግን ካብቲ ምስ እግዚአብሔር አምላኽ ዝራኸብሉ ቅዱስ ዝኾነ ስፍራኦም ናስታት 67 ዓመት ዝነበሩሉ ገዳሞም ብግፍዒ ተቀጥቂጦም ካብቲ ገዳም ይወጽ ስለዘለው ብዛዕባ ዞም አቦታት እዚኦም ሓበሬታ ክበኩም ስለዚህ ሓበሬታ ሰሚዕና ድማ ንሕና ከም ሰባት መጠን ንሕልናና ከዕርፈና ዝኽእል ዓቕምና ክንረድኦም ስለዝግባአና ንኦም ምርዳእ ማለት كمت እግዚአብሔር አምላኽና ዝበሎ ነትን ጽጉም ዝሕግዝ ንዓይ ዝሕግዝ ከም ዝበሎ ንአምላኽ የለቅሕ ከም ዝበሎ ንዓኦም ምሕጋዝ ማለት ንእግዚአብሔር ምግባር ስለዝኾነ ዓቕምና መታን ክንገብርና ኢሎም መዓልቲ ማለት እዩ ስለዚ ክብራት ወገናተይ እዚ ሓበሬታ እዚ ኩላቶም ክሰምዕዎ መታን ኩላትና ሸር ንግበሮ ፖለቲካዊ ነገር ወይ ካብ ሓቂ ዝረሓቀ ነገር ወይ ገለ ኣይኮንናን ክንዛረብ ኣብዚ ምድሪ ዝፍጸም ዘሎ ابل على ابوتات قدماويان ابوتاتنا زغبر زلو غفعن مكران بزعبهم سلازخونا كنزارب كيف راحكم كلاتكم ناب كالوت سبات سوم 4 زلهم سبات كلاتكم دحردا شر غيركم و كالوت سبات مسانا خصوم ام ساتم دما ناب كالوت سبات شرك يغبروا ويخول يوم مالتي سلازي شركه تغبروا حدراكم لكم يدلي بقطه حجنا ابتي زمصان حساب كاتي حراي مجمرا كم تتمالي بسئل غيره صحيفه نيره ابل علي ابوتات قداماويان ابوالد باز ركبوا ابوتات كما عينت صقم يوردم كم زلو نزم مجمرا باتي ابل على السمين دحر داريكم ولهم حاغو صبرها زوالد بيات بالزلا بزعبا زوالد بات بال بزحات سبات انتاي ايلوم زحتون سبات نيرم ابو خلخو لو معلت بزعبو سلدزارب ناتا انتاي بحال كغبرلكم እዚ ዋልድባ ዝበሃል ገዳም ካብ ማዓስከር ማይ ዓይኒ ከባቢ ናይ 7 ሰዓት ፈረቃን ናይ 8 ሰዓት በእግርኻ ከድካ ዝርከብ ኣዝዩ ካብቲ ኣብ ኢትዮጵያ ኣሎ ዝበሃል ዓበይቲ ገዳማት ሓደ ኣብ ገዳም ብዙሓት ቅዱሳን ኣቦታት ዝርከብሉ ገዳም እዚ ገዳም እዚ ዋልድባ ተባሂሉ ዳ ይጽዋዕ እምበር እሱ ዋልድባ አብረንታንቲ ዝበሃል ትቀንድ ገዳም ኣብ ትሕቲ ግን ኣዝዩ
أزي بزح زخونة قدامات زحاقو في مالتي أبزي بوتاتات زدما أزيوم بزحات منوكوسان أبوتات مسك زابير أملاخ جزاء أزيوم بتصولت نيشتي قارف تراين دابولعو سلا عالم ملو سلا هزبي سلا كل نجارات كتصليو زنبرلو قدس خونه بوتاي እዚ ቦታ እዚ ስለምንታይ ትስምናተይ ምስ ናይዚ ቦታ እዚ ተተሓሒዙ ሓጎስ አብርሃ ዘዋልድባ ኢለ ጽሒፈ የለኹ ወይ እውን መብዛሕትኦም ኣብ ማይ ዓይን ዝነበሩ ይሕዋት ብከምዚ ስም ዝጽውዑን እዮም እሱ እንታይ እዩ ኣብ ኢትዮጵያ ኩላትና ከም ንፈልጦ ዓድና ሲኢና ኣብ ሃገርና ምንባር ሲኢና ኣብ ትግራይ ኣብ ዝተሰደድናሉ ሰዓት ኣብ ትግራይ ኣብ ማዓስከር ኣብ ዝነበርናሉ ሰዓት ቤት አምላኽ ስለ ዘድልየና ቤተ ክርስቲያን ክንሰርሕ ከለና ብጭቃ ጌርና ኢና ንሰርሖ ነርና ብጭቃ ጌርና ንሰርሖ መሊሱ ማይ ምስሃሮሞ ድማ እንታይ ይኸውን ይፈርስ እንደገና ካልኣይ ግዜ ንሰርሖ በከምዚ ዓይነት እንዳነበርና ከለና እቲ ኣብኡ ዝነበረ መንእሰይ ብጣዕሚ ቅድሚ 11 ዓመት ማለት 12 ዓመት ገይሩሎ ብዙሕ ሰብ መንእሰይ መፂኡ ኣብኡ ሰሪሑ ናብ እስራኤል ድዩ ናብ ካልእ ቦታታት ብሰላም ዘይኣተወ ሰብ የለን ኩላትና ንዝክሮ ኢና ኩላትኩም ብማይ ዓይን ጌርኩም ዝመጻኹም تذكروا وياكم مالت سلادي أو دا سرحنا كلنا قاطامي أبت بيت كريستيان نمالالس زنبرنا سبات كساب 4-5 نخون سبات حاجوس نبها السمس لزنبره بز مخنيات دما زخونه چقا قبلني وي زخونه كبلو يوم دك محبر حاجوس بلومون تاي نقبر كلاتنا ابيت نبلو مالتي كلاتنا يمثل الناس لزنبره مالتي بدحرزي كابز تبغيسوم تيوم ابو نوبر حوات انتاي غيروملنا مفعلالي غيروملنا مالتي حدا حاونا نيرو حاجوس ناب دبر دامو سبات حيزو كيدو نيرو نعو حاجوس دامو يلمو نعايك دما نوالد باي مالالس لزنبركو قال سبات حيزه خير سلزنبركو حاجوس زوالد با يلومني نقال دما نيروم بسم ابوهم نقال እንዳገበሩ بزخونه كفافي لهم مالس لازم بز منقد نمفلي لهم تاسم مسحابوني كابون والدبا مسكدنا بخمس كتصوعن مسرخبو مسرعيوم تيوم ابوتات بفلاي دما ابز ساعات زي كم زموت ريسا بقاريزا تشكيمم كابتا زفقروا قدامم ناب كالئ بوتا زسوغرو زلو ابا قبر مدهن زبهالو بتعامي عبز خونه ابو بتصقا بعدمه بمنفس بتعامي عبز خونه ابو زوم ابو زيوم حقوس والدبا كبلو مسمعني بخميد ايلو من كمز مسبلكوم بل زودي حدرا كيتقدفا ايترسعيا مخنياتو كابزو بوتا ز مسوصاخا مسكدكا متان منفساونت كيتقدفو متان كريستنا كيتقدفو كل غيزه سب كمزي لكصواعكا خلو نزي قدامنا انا اندازكركا متان اب كريستنا كتصنعسي ايتقدفا سلازبولني كم قالوا مسرت دما انا نتناتي فيسبوك حقوس ابرها زوالد بايله كل غيزه دما نتقدام ابتي ابوتا تابل علينا زغبرو زنبرو لوهات زنبره فقري تناتهم هيوت اندازكركو كم فقد املاح ينبرلو مالتي سلازي بخمس مخنيات ياتي اول دباتبل سلازي ابزان عي طراي زيكونه كاب شملبا جميركم بزحات حوات ناي شملبا نابز قدام زكيدكم بزح برخز تقبلكم كاب معسكر ما عين يكون كاب عد حارش يكون كاب استفعل بوتاتات نابز بوتا زكيدنا زي تبارخ سب يلن زي تمرق سب يلن برخز زي تخافل سب يلن سلازي إذا قدام زيئة إذا ما بزي زنبرو أبوتات كاب زي بلهم نعانا أجيكم زمدك أي كاب عدكم وطيكم صباحا قوكتم اللسيكم من دابولو تسفازهو بنا زنبرو كافتا زنبرتهم نيشتي سليتون تخون ويون كافتا زنبرتهم معارون كي ترفي أو دامت كيدو كيدنا كن كيد كلنا ناوو بغمي عينة اللكسي زهوبو زنبرو أبوتات لومي جزي أمصوهم بسنكزي آبن سياسن زولعو كينات تقراي بصلاة مستوررت زوم أبوتات زيهم دما كابتا زفكروا قدامهم تقارب بمخوانهم تراي كاب قدامهم كوتس تغيرو مالو مالتيو سلازي بزعبا زوم أبوتات زيهم يناكن الزارب زوم أبوتات زيهم بولتكنياتات أبوتات هيكونون مس إغزابير كراخو بيلوم نايزا عالم زي طعمي نايزا عالم زي نابران حدارن نايزا عالم زي مقبن مستن
كل نجار جديفهم داويد تراي حيزم ليت أبيت مقدس عند حضروا كتر دما أبجزا كوينهم بتصورات نبعلو من نخالو تسباتهم زخون زنبرو أبوتاتهم إذا مباتات زي كال ولا حنت زفلت ونجار يلن تجانيزهم نجز أبير أملاخي وتم زوفي نيرم زمد يبلهم بيت السب يبلهم كدمي 4 قليهم كدمي 8 عمت قليهم كدمي 3 عمت نسدرهم تفانيهم أبز برخاز زنبرو أبوتاتهم انت خولجن إذا مباتات زيهم أبز ساعات زي بحيلتات أمحارا بمنقوساتن بفلي حيل زبهال نيام حاران كوم دما ملشان دغنا فانو زبهال نايتي حبرته سب منسيات مالتيو زم سبات زيوم ناب قدامهم بمخاد بغلطه منقدي كاب قدامهم قدقيتهم اباريروم مالو نز زاربكم زلخو برغت كابتي هوت نسو زملطو وي دما زهادمو ابوتات زنغوروني حقي إذا كلت أكلات زيهم من يوم تتواهيلهم إتهم حدين إتهم فلسطي أم حرام علتي مخنياتو إتقدام والد أبرنتان تزبهال كالقون بعال مايلبت أقل زبهال قدامات هالو بخلت محبر زقومي نيرون دابا ميناس ويكان دابا تعما كريستوس زبهال كلت علو تم حدت يوم تقارو تم حدد ما يوم كابا محراز موتسو قل أبوتاتون أبنت على أبا إبراهام زبهالون مستقارون يروم أم حرقينهم جنك مستقارون يروم مالتي سلني كم سلزنا نبرو إذا مبتات زيهم أنت يمزبلوهم زلوا حجة يوم ناي أم حرام مالتيو نزوم مرافقان زيهم كاب قدامنا أوتينا قدامنا نات أجيرنا يايلهم نتم بسهم أبحنت بيت مقدس ناستات كندا يكونوا بالعامتات نحنا نفولت كمان 10 عامت مسهم زنبرو أبوتات انت يمزقبروهم زلو ناس أوصينا يازيهم منافقان يوم يلوم بوليتيكا تدقيفهم نزو مبتات زيهم كاب قدامهم يوصوهم علو بدخل دما اتما علشا كوم دما فلي حيلي ويدما فانو زبها الحيلي ناي أمحارا دما ازم تقارس لزخونو از مريت از دما حوحاتي منتقلنا نيرنبر ناتنا مريتنا سلزخوني از قدام ازن عاكم زملكتكم ايكونن كيدونا بتقرايكم يلوم نزوم مبتات زيهم كابت زنبرهم حابتي كابت زنبرهم مصحفتي كابت زنبرهم جزء من بيت كريستيانو من نزوم مبتات زيهم بإجرام زخلو بإجرام أمليتهم كم زخدو نتم بإجرام خدو زي كلو دما بتعريزا كموت تشكيمهم كوت غيرهم ممالو مالك بتعمي زحزن قالك أوقاتهم قال حوات فلتهم تخون منالو باش نابنت أبا قبري هوات زبهالو 4 عامت زاكل أبجزا تعاسيهم بتصلت راي بس إجابير زراخو زنبرو بحتاو أبو مالتي دجز بحال واتسهم أيفولتنيهم مجب خبل خمان نابت بيت مجب أيكودنيهم بيت كريستيان كسالهم خمان أيكودنيهم أبجزا أميهم أبا زمن فس بحالو ناتهم رد إنيرموهم سلذي بيت معرفنا أنا جايش نيرتراوي يعني لهم صريحا وزنبرو بتا بيت العلي إزلو بوتاز أمت زنبرو وسمو بوزيهم 4 عامت أكل كاب جزا واتهم زي فلتيهم أخي لو مسمت حمس إجابير زرخو بزنبرو أبوهم بعلزهم أبوزي يوم دقي 4 دقي 5 عامت أبوتات بتعريزا تشكيمهم نابكال بوتا 5 خود جيرهم ممزلو مالك كالاي أبا قبر مدهن زبهالو كلاتكم تفلتهم تخونو فلايزهم نعيش ملبا ويما عين زنبركم سبات أبا جحما تبايلهم تسوعو أبزناتي فيسبوك سديدهم زلوخو إذا ما بوزيهم ود 10 عامت أبيلهم كلو نافت قدام مسعاتو موائلهم عدمي أمولو أهويهم ود 9 عنقلن ود 8 عنقلن زخون عامت أبوهم إذا ما بوزيهم كنك أسا أسو أيكولون نافت بيت كريستيان كمان أيكولون أبجزهم كوينهم يوم بس إجابير زراخو بنيرهم برد يوم زحجزو زنبور أبوهم نيرهم نزم أبوزيهم بتأرزا تشكيم ناب قدام ناب كالق بوتا 5 خودي قبرا اللحجي اتم سالسا يابو أبا إبراهام زبهالو بتعمي حابز خونو أبو مزمور داويد 150 حدا معرفات اللو ناي مزمور داويد نحنا نخندقم حنت خمان بقالنا عين وصومنا نسهم بقالهم 150 معرف قدوس داويد تصحافو مزمور بزي زخونه يكون مصحف أبو خلو زدقمو زنبرو أبويو منالواش
بفلايتهم أمي عين زنبركم نبا تسفى مريم مسانا زنبرو عبي أبو أمي عين زنبرو أبو منكسنا كقبلوا كله إذا ما أبو زي أمي ما منكسهم أبو تأم قبضة أم تقميت أم نيرم إرتراوي ما أبا تسفى مريم كابا عدم ناب معسكر مسكدو بدحريكم منكسس لزدليو ناب والد باكيدم عبي ود سمانان قلن عمت يم نيرم شو نزم أبو زي منكسهم أبقزة نخلي التوارح ملو أقميت بدحري نحنا نابت معسكرهم وسيدنا يوم مالتي سلازي إذا ما أبوتات زي دك تسعن قلن عمتات أبوتات كابتا زفتوا قدامهم بيجك أكال زفتوا بيت السبي يبلومن سدرا بيت يبلومن ولا حد زفتوا نجار يلا جن تجارئهم أي ملكتكم من يزي زبوتات زنايم حاريو إتهاي مانتو نايم حاري بمبال جزية رخيبنا يلوم سلت صباحن جوه زي حسبوا منقصات ويكا فلسطين زبهالو نايم حارون እንደገና ድማ ማልሻን ፍሊ ኃይል ኮምኻፋን ነዝበሃል ኃይልን እዞም አቦታት እዚኦም በእግረም ንገሊኦም በእግረም በባትር እንዳሃረሙ ንገሊኦም ድማ በጣሬዛ ገይሮም ካብ ገዳሞም ከም ዝወጹ ገይሮም አብዙ ነበረ መጽሐፍቶም በሙሉ ዘሪፎም ወሲዶም ገዛኦም ወሲዶም በዓቢ ኸአ ህይወቶም ማለት መጽሐፍት ድሕር ሰቢ መጀመሪያ ሰብ ህይወት ይዝዓብ ማለት ስለዚህ ነዞም አቦታት እዚኦም በከምዚ አይነት ነገር አባሪሮም ገሊኦም በፍላይ አዲ አባት ትባሃል ልከ ካብት ሩባናይ ዋልድባን አባዓል ማይ አይነ ክትከይድ ከለኻ ንኢድየማን እንገድፋ ዝነበርና ቦታ አዲ አባት ዝባሃል ናይ አቦታት አዲ ተባይላት ጽዋዕ ንእሽተይ ገዳም እቶም አረጋውያን ዝኾኑ አቦታት አብዙ ቦታ እዚ ከም ዘለው ክሳብ ሕጂ ሓበሬታ ዘለኑ ማለት እቶም ገሊኦም ድማ ናብቲ ኤርትራውያን መነኮሳን ዘለዎ ኣብ ከባቢ ኣብ ማይ ዓይን ዝርከብ ናይ ኤርትራውያን መነኮሳን ዘለዎ ኣብዙ ቦታ ዘለው ገሊኦም ናብ ሽረ ከይዶም ኣለው ገሊኦም ከዓ ናብ ደብረ አባይ ዝበሃል ገዳም ከይዶም ኣለው ስለዚ በአማይ ዝቁጸሩ አቦታት ተጋሩ ፈለስቲኦም ነይሮም ነዚኦም ብሙሉኦም ዝመሬት ዝናትኩም ኣይኮነን እዚ ገዳም ዝናትኩም ኣይኮነን ኢሎም بجفعي كتقيتهم أو تيمو مالو سلازي إذا ما بوتات زيهم مسهم دما إرتراويان أبوتات اللو ناشت من إسيات قالك هاب إرتراز ومتسو قال دما بتم عسكرات بشمال بايخون أما عين زنورو أبوتات ناي علم نجار يترفنا نحنا نابزك المتسخلنا لساتهم دما هيوت مريتهم قدام مريتهم هيوتنا مسكرسوس كم تقدس باولس بولو انت خيلكم كم زخماي دناقل كوينكم نكرسوس كتحط اي مدلخون يرز بولم نحنا تعمنا اذا علم زي ترفنا ولا كوا سدتي لنا متينا انت خونا قن مس اغزابير من بارح شنا يلم كل نجرنا اذا علم زي قديفم نابوال دباز خود ايرتراويان ابوتات لكع كم زوم تغارو እንዳይም ዝኾን ዘለው ኣብዚ ሽግርን መከራን ወዲቆም አለው ማለት ምስኦም ኤርትራውያን አለው كساب حجيتهم بخوم استشاقوا البيتسوم انتلخم سلام يمزلو اب عدا ابات تبال عدي سغيرهم አለው بدحرين ابيم كخدو كسيل كازر ጉዳይ ኮይኑ ስለዚህ እዚኦም ተጋሩን ኤርትራውያንን ዝኾኑ መበቆሎም ማለት እዩ ግን ከ አምላኽ ደልዮም ኣብ ገዳም ዝነበሩ አቦታት በግፍዒ ካብቦቶም ተዛናቢሎም አለው ስለዚህ እዚ ነገር እዚ ካብዚ ከምዚ ካብ ኮነ ንሕና እንታይና ክንገብር እንተ ተባሂሉ መቸም እግዚአብሔር አምላኽ ኩሉ ነገር ይርዩ ኣብዚ ምድር እዚ መከራ ክበጽሖም ከምዚ ኾነ ፍሉጥ ነገር ማለት ምንኩስና ማለት ኣብ ቅድሚ ዓለም ሞይትካ ንክርስቶስ መከራ መቅባል ስለ ክርስቶስ እዩ ስለዚኦም ሰባት እዚኦም ክርስቲያን ብምዃኖም ገዳም ንአምላኽ ብምሕራዮም ሰባት ብቋንቋ ንዕኦም ስለ ዘይመሰሉ ጥራይ ካብ ገዳሞም ታይ ገብርዎም አለው በግፍዕ ይባርርዎም አለው እግዚአብሔር አምላኽ ድማ ዋጋኦም ንነናቶም ዋጋ ክህቦም ነቶም ዝግፍዑ ዘለው ዋጋኦም ክህቦም ነቶም ገፋዕትን ዓመጽትን ድማ ዋጋኦም ክህቦም ንሕና ግን ከም ሰባት መጠን እንታይ ክንገብር ይግባአና ብፍላይ ኤርትራውያን ሕዋተይ ማለት ተጋሩ ኣብ ሰዓት እዚ ኩላትና ንሪኦም ኣለና ስለመንነቶም ስለ ሃገሮም ስለ ዓዶም ስለ ህዝቦም ለይትን ቀትር እንታይ ይገብሩለው ይደኽሙለው በገንዘቦም ይኹን በጉልበቶም ይኹን በሁሉ ነገራት ማለት ንሕና ከም ሕዋቶም ከም ኤርትራውያን
ብፍላይ ድማ ዞም ኣቦታት እዚኦም ኣቦታትና ስለ ዝኾኑ ብሃይማኖት እውን ኣቦታትና ስለ ዝኾኑ ንሕና እውን ኣብቲ ምስኦም ኣብ ዝነበርናሉ ግዜ ናብዚ ገዳም እዚ ከድና ኣጸናኒዖምና እዮም ናብዚ ገዳም እዚ ከድና ኣበርቲዖምና እዮም ናብዚ ገዳም እዚ ከድና ተስፋ ሂቦምና እዮም ናብዚ ገዳም እዚ ከድና ካብታ ዝነበረቶም እንጣጢዕን ሰሊጥን ንነብሶም ንዕኦም ገዲፎም ንዓና መጊቦምና ሓብሒቦምና እዮም ብጸሎቶም ረዲኦምና እዮም ብሰላም ኣብ ዝበጽሕና ዘለና ስለዚ ነዞም ኣቦታት እዚኦም ንሕና ከም ኤርትራውያን ወይ ከዓ ከም ኣመንቲ ኦርቶዶክሳዊት ተዋህዶ እዞም ኣብ ደገ ዘለና ኣሕዋት እንታይ ንግበር ከም ሰብ ከም ሓጎስ ሓሲበ ደለኹ ምስ ገለገለ ኣቦታት እውን ካብኦም ሃዲሞም ኣዲስ አበባ ዝኸዱ ካብቲ ግፍዕ ዝወፁ ኣቦታት ዝተዛረቡኒ እዞም ኣቦታት እዚኦም ወላ ሓንቲ ነገር ሒዞም ኣይከዱን ወላ ዳዊቶም ከይተረፈዮም መንጢሎም ሰዲዶሞም ቆቢዕ ኣይወሰዱ መስቀል ኣይወሰዱ ዝኾነ ይኹን ናይ ጸሎት ይኹን መጻሕፍቶም ኣይወሰዱ ነፍሶም ጥራዮም ኣድሒኖም ዘለዉ ማለት እዩ እሱ ኸማን ዝተሃርሙ ሰባት እውን ኣለውዎም ማለት ስለዚ እዚ ካብ ኮነ እዞም ኣቦታት እዚኦም ከዓ ሓው ሓፍቲ ገለ ዝበሃል ነገር የብሎም ናይ ኩላትና ኣቦታትና እዮም ንዓለም ሙሉእ ብጸሎት ዝሕግዙ ዝነበሩ ኣቦታት እዮም ስለዚ ንሕና ከም ኤርትራውያን ካልእ እኳ እንተሰኣና ማለት እዩ ካልእ እኳ ክንገብር ተዘይከኣልና ነዞም ኣቦታት እዚኦም በብዓቕምና ጌርና እንታይ ክንገብር ንመግቦም ዝኸውንን ነታ ቆቢዕ ንኣምላኽ ኢሎም ኣኽሊል ዝለበሱላ ነታ ቆቢዖም ትኸውንን ንመስቀሎም ነታ ካብ ጸላእ ሰናያ ዝከላኸሉላ መስቀልን ትኸውን ነዞም ኣቦታት እዚኦም ዓቕምና ክንገብረሎም ናይ ኩላትና ሓላፍነት እዩ ወገናተይ እዚ ንገብሮ ዘለና ንባዕልና ኢልና ኢና ክንገብር ንሰብ ኣይኮንናን ንተጋሩ ክነሐጉስ ኣይኮነን ነቲ ሓደ ደስ ክብለና ኣይኮነን ንህይወትና እዩ ኣቦታትና እዮም በቃ ናይ ክርስቲያን ኣቦታትና እዮም ገበርቲ ጽቡቕና እዮም እውን ስለዚ ነዞም ኣቦታት እዚኦም ዓቕምና ክንገብረሎም ሓደራ ክብለኩም እየ ደሊ ወገናተይ ካብ ነብሰይ ጀሚረ ማለት ምናልባሽ ብርግጽ ኣብ ሃገር ብጥምየት ዝሳቀዩ ቤተሰብ ኣለውና ምክንያቱ እቲ ስርዓት ከመይ ገይሩ ነቲ ዓዲ ሒዝዋ ከም ዘሎ ኩላትና ንፈልጥ ኢና ማለት ኮሮና ለይሉ ሰብ ኣሳሲሩ ብጥምየት ዘሳቀዮ ስለ ዘሎ እዚ ህዝቢ እዚ ኣባና ምዃኑ ይርዳኣኒ ኣብ ኢትዮጵያ ኣብ ማዓስከራት ይኹን ኣብ ከተማታት ኣብ አዲስ አበባ ይኹን ኣብ ትግራይ ኣዝዩ ማዕለያ ዘይብሉ ህዝቢ ካባና ዝጽበ ህዝብና ኣለና ብርግጽ ግን እዞም ኣቦታት እዚኦም እውን ኣቦታትና እዮም ዓቕምና ንእሽተይ ነገር ክንገብረሎም ንዝተጸገመ ሰብ ንእሽተይ ነገር ያተኣኽሎ ወላ $50 $50 እንድሕር ሓጊዝና ተኣኪብና ነዞም ኣቦታት እዚኦም ቀሊል ሓገዝ ኣይኮነን ንዓና $50 ውሕቲ ኮይና ክትስምዓና ትኽእል እያ ወይ $20 ውሕቲ ኮይና ክትስምዓና ትኽእል እያ ንዝሰኣነ ሰብ ንዝተጸገመ ሰብ ንብረቱ ንዝተዘረፈ ንዝተሃርመ ሰብ ንዝተጎድአ ሰብ ኣብ ጭንቀት ንዘሎ ሰብ ግን ንዝጠመየ ሰብ ንዝጸምዐ ሰብ ግን ቀላል ነገር ኣይኮነትን ናይ ኩላትና 50 ተደሚራ ብስም ኤርትራውያን ፈተውትኹም ደቅኹም ኣቦታትና ጸገም ከም ዘለኹም ፈሊጦም እዘን ነገር እዚአን ሓጊዞምኹም ኣለውሞ ጸሎት ግበርሎም ተባሂሎም ንዓና ጸሎት እንተገይሮምልና ቀሊል ረብሓ ኣይኮነን ሕልናና ይዕርፍ እግዚአብሔር በአና ደስ ይብሎ ንሳቶም ድማ ካብቲ ወሪድዎም ዘሎ መዓት ንእሽተይ ክነቃልለሎም ንኽእል ኢና ብቃል ኣምላኽ ድማ ከምኡ ዝብለና ማለት መጽሐፍ ቅዱስ እንድሕር ዳ ተመልኪትና እንታይ ዝብል ኣብቲ ናይ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 15 ዘሎ ጸሚኤ ዘስተኹምኒ ጠምየ ዘብላዕኩምኒ ጋሻ ኮይነ መጽ ዘዕረፍኩምኒ ተኣሲረ እግዚአብሔር ይፍታሕካ ዝበልኩምኒ ሓሚም እግዚአብሔር ይምሓርካ ዝበልኩምኒ አንቱም ብሩኻትና ያቦይ ቅድመ ዓለም ምፍጣሩ ዘዳለኹልኩም ንዑ ስፍራ ናብዝ እተው ክብሎም ይብል እግዚአብሔር ጎይታና ኢየሱስ ክርስቶስ ነቶም ሓደ ድማ ጠምየ ዘይብላዕኩምኒ ጸሚኤ ዘስተኹምኒ ጋሻ ኮይነ ዘይተቀበልኩምኒ ተኣሲረ እግዚአብሔር ይፍታሕካ ዘይበልኩምኒ አንቱም ርጉማት ንዑ ቅድመ ዓለም ናጋንንት ዘዳለኹሞ ስፍራ ንዑ ተው ክብሎም ይብል ስለዚህ እቶም ሓደ ኣበይ ረኺብናካ ኢና ሞኾም ክንገብረልካ ምስ በልዎ ነቶም ንኣሽቱ ዝገበርኩሞ ንዓይ ከም ዝገበርኩም ወይ ክብሎም ይዝብል ስለዚህ ነዞም ኣቦታት እዚኦም ምሕጋዝ ማለት ንጎይታና ንኢየሱስ ክርስቶስ ምሕጋዝ ንጎይታና ንኢየሱስ ክርስቶስ ምልቃሕ ድማ ዕጽፍ ገይሩ ኣብ ልዕለና ክመጽእ ወገናተይ በዚ ኣወላ ሓንቲ ትጎድልና ነገር የላን $50
لعلي زلوا سب ككم عقمو ناي كلاتنا أكيبنا نزم وبوتات زيهم سقول كاب زيكو النجر زيكو ناس تسأنيعو ذهبكم هو جنزب كنداي كم زتوات بسنة سرعات نجيرنا أبوتات رخيبنا ناب إيدم بس إحنا الساتهم تتأكمت كم زخونو من على باش تلفون كلاتنا كن حوز عين خلنينا أنا زحاسكو تلفون على نزرخبكم قال إرتراويان منوكوسات كابوال دبا كابتي مهرمتي واتسيوم زخودو دقنا نايقل تقارو أبوتات حيزا اللخو جن انتا يوم يلوم نسوم تلفون كرخبنا خلوون تحابي يوم يمزرخبنا مغنياتو كريوهم سلازخونا مالت سلازي بتعميت انكاغي أسماتهم ون نعاخت راي حزنبر اي تنقر مغنياتو زمت انا نقر اي نفلت انينا يوم زبلو زلو سلازي كلاتنا اكوا كنحوزو انت زي كالنا جن اتي اغنزب زتاكبه بصفوف تفليطو امنتاي معلا خمز تبصحون كابኦም انتاي بصحو كل نغرات بግልጽ زخونه ነገር كنغبرئنا ስለዚህ ንሕና ጥራይ ከም ክርስቲያን መጠን ከም ሰባት መጠን እንዳይ ንግበር ነዞም አቦታት እዚኦም ንክንሕግዞም አብጸገሞም ደቀም ክንከውን ከምቲ አብጸገምና አቦታት ዝኾኑና ብዙሕ ዘጻናንዑናን ዝረድኡናን ንሕና ድማ አብጸገሞም እንታይ ክንከውን حاجز كنقبرلهم مچم እግዚአብሔር ዝረድኦም ዓብ ነገሪ ግን ረብሓና ንዓና ክንብል ሕልናና ክንብል ስለዚህ ነዞም ቦታት እዚኦም አቅምና ዝፈቀደ መንገድ ክንሕግዞም ሓደራ ክብለኩም ይደሊ በዛ አጋጣሚ ትማል ምጽሓፍኩ ብዙሓት ኤርትራውያን ሕዋተይ ንሕና አቅመይ ክሕግዝ ምሳኻ ኣለኹ ዝበልኩም ንሰባት ብጣዕሚ ካብ ልበይ ከመስግነኩም ይፈቱ እቶም ተሪፍኩም ዘለኹም ዘማ ኣብ ገዛኹም ንዘለሰብ ነጊርኩም نزت سمعوا زلهم دمصون ناب كالوت سبات شير غيركم نزم زتوصعو نزم بيناي امحارو منكوساتن فلسطي هايمانوتاويان نازبلو نزمنات اكل اب حد بيت مقدس يوم زقدسو نيرم منالباش قالت صقمات نيرومي برغص قدما 10 عامت انا ابت بيت كريستيان سكلخو ابو والدبا اتمعطان سسومن غيروم يمزعطنو كعاتنا هلو بيت دابا ميناسن دابا طعما كريستوسن يمزبحال لكم نيره طب من دابا ميناس زبحالو نايم حارو كاب ام حرا زموصيوم اتيوم دابا طعما كريستوس زبحال دما كاب تغارو كوينم ግን መነኮሳት ናይታ ቤተ ክርስቲያን ስለዚህ ሓደ ጊዜ እንታይ ገይሮም ነይሮም ዳባ ቶም ዝብለኩም ዘለኹም ዳባ ሚናስ ማዕጠንትናቶም ነይርሶምን ዓጢኖም መስቀል ከሳለሙ ከለው ነቶም ዳባ ጣማ ክርስቶስ አነ ምስኦም ኢና ነርና ገዲፎምና ከይዶም ነይሮም ማለት ብድሕሪትዮም ካነ ትገዛ ስለዝዓጽዎ بخمي من قدنا عنا قديفكم من أتخذ لكم تاخم تقبل زلكم تباهيلو بدحري تشاماجيلو سلادي اتسقم كاب نوي حزنا بركوان تخوني نازي زلون اي بوليتيكا هاو تتقيمم جن حجي فلسطمن وتحدراتهم فان زبال حيلي ناي حزبن تترني فهم يوم نزم بوتات زيهم بقف كاب قدامهم زوجكم زلو مال لالبات سبحان كون تاي كخونيو كم زيلو اي كيدني እግዚአብሔር يري املاخ يري نقف عنياتات سبات واقع إيدهم كوبومي نتم زتقفعو نتم مسؤوت رايز الرخوب زنبورو نا 4-5 عامن ساكل قزع عاتسيوم ببحتونا مسؤوت زنبورو كاب قدامهم زوت سبات دما اجابير أملاخ واقع نايقف كوبوم قلن حنا كم سبات متن وقناتي حلنا نامتان كعرفلنا عقمنا كنقبر حادر عكوب لكم يدل سلاز تكند علامة إلو منتايو نزوم عبوتات زيوم بتلفون الرخبة مالله تزلهم تسقم كلهم نجيرهم من اللو نابر بعتنا في حمشة قدامات فحيلهم مالله جينا قليهم مسوم كأنهم كساب حجي بأقرام خود سلازي كل دك تسعن قلنا عمل سلازخوانو كابت خبابي سبات كيدهم بتعريزا تشكيمهم يوم كابت قدام زوجهم زلوا مالتي بتعمي زحزن بتعمي زبك مالت انت عينة الجزينا بس احنا نكرد داني كالا دايتو بوليتيكانيات رايكم እቶም ሃይማኖታውያን ዝባሃሉ ፈለስቲን አምላኽ ክንረክብ ኢልና ኢሎም ምስኦም ኣብ ሓንቲ መቅደስ ዘቀድሱ ዝነበሩ ሰባት ን80 ን50 ን70 ዓመት ምስኦም ዝነበሩ ሰባት ብጭቃኔ ንሰብ ወተሃደራት ኮይኖም ነዞም አቦታት እዚኦም ካብ ገዳሞም የውጽዎም ኣሎ ስለዚህ ንሳቶም ቋንቋ ወይ ከዓ መንነት ቆፂሮም ኣብ ከምዝ ካብ ወፁ ሕማቅ ነገር ካብ ገበሩ ንሕና ድማ ወገናትና እዮም ክርስቲያን እዮም كمان مننت تجارو تجراوت يوم إرتراويان حواتنا يوم
ካልእ ተዝኾን ነገር ከማል ክንገብር ግዴታና እዩ ማለት እዩ ኣቦታትና እዮም ንሕና ኣብቲ ከምኡ ዓይነት ሃጠው ቆጠው ክንኣቱ ኸማ ናይ ግባአን ነይሩ ግን ንሳቶም ብመንነቶም ተጋሩ ክሳብ ዝኾኑ ኤርትራውያን ተጋሩን ኮይኖም ኢሎም ካብ ገዳሞም ክሳብ ዘባረርዎም ንሕና ድማ ኣቦታትና ስለ ዝኾኑ ዓቕምና ክንሕግዞም ግዴታ ኣሎና ጥይት ኣይኮናን ክሰደሎም ክዋጉ ንኣፎም ንኸብዶም ዝኸውን መግቢ ኢና ክኾኖም ንቆቢዕ ዝኸውን ይክኾኖም ንመስቀል ንጸላእ ሰናያት መከላኸሊ መስቀሎም ስለ ዝተመንጠሉ ንመስቀል እዩ ዳዊት ምስ እግዚአብሔር ንኸይራኸቡ ስለ ዝተኸልከሉ ንዳዊቶም ይክኾኖም ስለዚ ወገናተይ ኣብዚ ኢድና ክንዝርግሕ ሓደራ ክብለኩም እደሊ ቴሌፎነይ ኣብዚ ክፅሕፈልኩም እየ ብቴሌፎን ደው ኢልኩም ርኸቡኒ ምናልባሽ እውን እንድሕር ዳ ኣገዳሲ ኮይኑ እውን ገለ ሓገዝቲ ሰባት ዝፈልጦም ሰባት ክገብር እየ ስለዚ ተዓኪብና ተጠርኒፍና ተንገንዘብ ክንደይ ገንዘብ ከም ዝተወፀ ኣፍሊጥና ንዓኣቶም ረኺብና ድማ ናብ ኢዶም መፂኡ ንሳቶም ክጥቀምሉ ዝኽእሉ ናብ ኩሉ ዘለዉ ቦታታት ፋሕፋሕ ኣቢልና ኣዓቕምና ከም ተወሳኺ እውን ኣብ ማዓስከር ማይ ዓይኒ እውን ብዙሓት ኤርትራውያን ኣቦታትና መነኮሳት ከምኡ እውን ተምሃሮ ኣለዉ ነዞም ሰባት እዚኦም እውን ክረድኦም ይግባእ እንተኾነ ግን ኣብዛ ሰዓት እዚኣ ካብ ንሶም እዞም ካብ ገዳሞም ዝወፁ ኤርትራውያንን ተጋሩን ይገዱ ማለት እዩ ንምንታይ እዮም እታ ራሽን ከማን ምስ ህዝቦም ይወሃቡ እዮም እዚኦም ግን ወላ ሓንቲ ነገር ዝብላዕ ይኹን ዝስተ ወይ መፅሓፍ ገለ ነገር ዘይብሎም ካብ ገዳሞም ተባሪሮም ተቐጥቂጦም ስለ ዘለው ነዞም ኣቦታት እዚኦም ክረድኦም ሓደራ ክብለኩም እደሊ ወገናተይ ግዜ ኣንዊሐልኩም መስለኒ ምናልባሽ ብዛዕባ ዝኾነ ሓሳብ ዘለዎ ሰብ እንድሕር ኣሎ ኮይኑ ክትድውልለይ ትኽእሉ ኢኹም ናብ መሰንጀር ማለት እዩ ዕድል ክበኩም እኽእል ዝኾነ ዝተወሰኑ ቁሩብ ሰባት ሓበሬታ ወይ ከምዚ እንተገበርናዮ ሓይሽ ትብል ዝበሃል ነገር ድሕር ኣለኩም ኮይኑ ንዝተወሰነ ግዜ ብመሰንጀር ጌርኩም ክትድውልለይ ይከኣል እዩ ማለት እዩ اوكي حالتي زي امه يا ريتك قبلكم يا حنت جزء عراي زخونة رئيتو قلز اللوسة بانتايز بحال كبلالي خيليو منال باشقن استوسنكم سوات رئيتو اوكي حانتك زي غريتها
اسكا تصفى يدوللك اللخي قريتها حجي اسكا حج دولة لي قريتها سوري حج دول تسفى انقسم حرا يسمع عند حد قال له وينو زخونه حصر زبله حبريتا زلكم سبات كدول لي تخوليخ اوكي سمعك له تسفى انقسم هاوي هلو سامحوي انا تسفى بمجمرتا بسناي كونه سنمدبار تقدر سلسته بدسك اجاهير اصبح هابكا يبل امين بمقطع كم حساب سنه كوين استرعين نعي باب زلنا وكل سبنا اب دبرو وكيلات تتقمط بزل وسب كوين وكيلات نعمت اب جرمن زلو ناب جرمن زلو سبات اب استراليا زلو كندا زلو أمريكا زلو أبب بتو وكيل تتقمط ما بقليل تأكيد بحساب زخرم ديدلاين مالك وسنج دي تتقمط سنة يكون يسمعني ذا حساب أخير لي إذا كنت تعمل سنة جاهرنا ذا نقبل بسجل لك فأنا بعرني كذا آمين وكيل تتقمط من يسمعني أوكي ثانك يو حرايش خبر حول حراي يغني اللي انتهي زبل زلو سخاب إسرائيل أنا بإسرائيل يدلخو أجي أبكال أب أوروبا قال زلو سواتسي وكيل تتقبرمو كلاتنا خا تنسات في زلو كم فقاد عملاق أب فيسبوك تصحف لكم زفلت سبات مالتي أب جرمن أب هولاند أب أمريكا قال زلو سبات كتصحف لكم زوم أب إسرائيل زلوكم سبات كا نجيزي أنا اللخو توسخت الحرد علو كوينو مسايك بلوزخو سبات دما سبجيرة زرزر أب فيسبوك كتصحف لكم بعامهم دما نتم سبات صمتبوهم ترى دينا شو موداتا دما كندي سبات كم ذهبكم ولا اسماتكم ون زرزيرنا كنغروكم ينا زخوانه ነገር نخي متففع قال نخي انتي بحال نخي كون مالتيو مئتاون زي مئتاونون كتراغاغص تخوليكم سلازي كبر حوي بتاعم صبو هانات زخونه حسابي سميعكم من دحد عليكم كوينكم اب كالوت بوتاتاتسي سبات حجست مسخن تتغبر يخبلن صنيحو صبو حسابي كومو كغبر كفتني خنف عاد املاح مالتي قالوت اجداس سخونه ريتلنا تبلو دحد عليكم حنت وي كل تقبلمو تزي كوين جن بدحري وياب كومنت وي دما باز ماسنجر ناتي دويلكم زلكم ريتو كتبون تخوليكم حدركم لكم جن اب قالوت سبات شير غبرو تم سبات سمي امتان نزم ابوتات زيوم اعاقم متان كحجزو مالتي الشحراي كبرتي هذا اللي حوي حراي زخونه زلو سب زخونه وي حتو وي كا زخونه كمز انت زغبرس زبل رئيته زلكم سبات لكم كقبلكم كلتا سبات كلا كقبل تزي كوين جن مدبي كعص مالت غزي وسيدلكم بتعامي كبراتي حواتي حراي حجز مصاحم سبات منالباش دحد عليكم ناب دحري تملسكم سمعوا ويكم اب قدام والدبا زركبو زنبرو ابوتات بغفعي بنايام حارو حيلي منكوساتن اتم وتعدراتن كاب قدامهم تهاريمهم وصيوم አለው ኤርትራውያንን ተጋሩንሞ ለዘም ወባታት እዚዮም አዓቅምና ክንሕግዝ ተዘለው ወኹነታቴ ታባሃትኩም ከሕብሮ ጸኒሐ ናብ ድሕሪት ተመሊስኩም ተሓበሬታ ክትሪእዎ ትኽእሉ ኢኹም
ዝኾነ ርኢቶ ለኒ ዝብል ሰብ ወይ ሕቶ ዘለዎ ሰብ እንድሕዳ ኣሎ ግን ይደውለለይ ሕጂ ማለት እዩ ወይ ዝኾነ ዘይበረኸሉ ሰብ እንድሕዳ ኣሎ ኣነ ርግፀኛ ኮይነ ዛርብ ዘለኹ ኤርትራውያን መነኮሳት ኣቦታት ረኺበ ፀኒሐ ወላ ተጋሩ እውን ኣረኺቦምኒ ረኺበም ፀኒሐ ከመይ ኩነታት ከም ዘለው ክነግሩን እዮም ፀኒሖም ፍርሒ ስለ ዘለዎም ግን ብጣዕሚ ጥንቃቐ ይሓትት ክትረኽቦም ከለኻ ንዕኦም ስለዚ ነዚ ዝመስል ዝኾነ ርኢቶ ዘሎ በዚ መሰንጀር ደውለለይ اوكي حراج زدول سب اندحر زيليو كمتا زبلكم حساب زلكم سبات ابز كومنت صحافو لي وي بمسنجر ون صحافو لي كمو خا دويلكم ون كتزارارون تخوليكم مالتي سلازي حدرا كلاتكم ايرتراويان وغناتي كلاتنا نزوم بوتات زيوم عاقمنا ننشتي ولا 10 دولار زلاتون قليل نجر ايكونن مالتي زلنا بقى أغمنا بك أنا اللي شيء نحدى توهاليلو بزح كوين أنت مبتات بزح حاجز خونم سلازخل حدرا قبلكم دلي بزح تأجم كم زلنا رد كوينو جن مستناتنا تأجم دما نزوم مبتات زيهم كنأتوهم دما حدرا قبلكم دلي نزنبرنا جزء باريخو نخل الزرار بزفقدلنا جابير أملاخ كبرون سكانا نعيخنو نبوتاتنا دما جزء تغيروا بسلام نفتاز نبروا قدامهم زملسلو زمن كبم ناتو قدس فؤاد يخونلنا ጸሎቶም ድማ ይርድኡና ንኹላትና ኸኣ እግዚአብሔር አምላኽ ንበረኸት ዝኸውን ስራሕ ክንሰርሕ ሓይሊ ጥበብን ክበና ናቱ ቅዱስ ፈቃድ ይኹን ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን ናብ ኩሉ ሰብ ሸር ግበርዎ ብጣዕሚ ካብ ልቢ ምሳይ ዘምሰኹም ሰባት ካብ ልቢ ብስም እግዚአብሔር አምላኽ የመስግነኩም ይቀኒለይ ክቡራት ኣሕዋተይ